Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Très heureuse de vous voir dans une nouvelle leçon. Comme vous voyez, on va continuer toujours avec tout ce qui concerne l'unité 1 de 2e AS, qui est le document scientifique, le texte scientifique, qui m'a donné dans la révision, qui a 3 parties. La partie, le premier type du texte, c'est un texte explicatif, il a un plan explicatif, en suivant toujours les procédés explicatifs. يعني نشوفوا dans chaque paragraphe واش كاين يعني كاين définition ولا reformulation ولا هذو الافكار الاساسيه. وعندنا دوزيام سي لو بلان démonstratif وين كاين une expérience كاين observation hypothèse expérience et la loi. وعندنا troisième qui concerne les langues uniquement وهو le texte argumentatif. هذا le texte argumentatif qui explique un thème scientifique. يعني حنا واش هو l'étonnant dans ce projet, c'est qu'il y a un texte argumentatif fait, ou qu'il y a un texte démonstratif fait, ou qu'il y a un texte explicatif fait. Ou les trois les trois textes sont inclus dans dans la même catégorie quoi. Parce que un seul but, une seule visée, c'est expliquer un thème scientifique. C'est ça la chose, le truc en commun entre les trois textes. C'est pour ça, je vous demande de ne pas s'étonner lorsque vous voyez un texte argumentatif dans une unité scientifique, dans la première unité. Puisque vous n'êtes pas encore familiarisé avec le compte rendu objectif, vous êtes de 2e année, vous avez l'habitude de faire la vous avez contracté seulement des textes. قلصتوا من le texte. كما كنتوا بكري تخدموا تقلصوا les parenthèses, les explications, les énumérations, les reformulations. هذو الحوايج اللي زايدين كنتوا تقلصوهم. كي كنتوا تقلصوهم صافي هذا هو نسميوه تحترموا هذاك vous respectez le plan, vous respectez l'énonciation. ماشي هي l'énonciation اذا لقيتو جو تقعد جو صح. هنا وثاني كانت عندكم في البروميير اني كانت عندكم شغل باغ اكزومبل عندكم ان تكست لو كار تاعو فو دوفي دوني لو كار كوم ريزومي لازم تمدوا الربع نتاعو بصح. هنا لا ميم يكون عندك ان رومون تقدر دير كونطوندو تاعو في صفحه. هنا ماناش ملزومين بالعدد، ملزومين بالافكار الاساسيه اللي كاينه ثم. دونك هنا كما قلت لكم vous n'êtes pas encore familiarisé مع هذه l'activité avec cette activité. هنا نبداو نشرحوا لكم. Voyons l'importance تاعها ولينا حطيناها en 2e année parce que elle est introduite dans les examens de bac. وانتوما يسمى ما يكفيكمش الوقت باش تستوعبوا هذا pour acquérir et maîtriser cette activité qui est facile difficile. أنا نسميها سهلة واعرة. دوك نقول لكم علاش سهلة علاش واعرة. صافي هنا لازم تعتمدوا منظوركم نتوما تخدموا فيها وما نعرفها باسكو هنا ما يمدوش عليها بزاف. ماشي هي ما يمدوش عليها بزاف باسكو التلميذ تيلمون يستسهل هذه الحاجة يشولي يخدمها هكذا برك il commet des erreurs alors هنا il sera sanctionné. بون راح نشوفوا حنايا واش كنا نهضروا هكذا. صافي باردون دوكا نروحوا بشويه حتى نتفكروا. هذا لو كونت روندو عنده ان بلان. شوفوا سوا عنده دو بارتي. حنا شوفوا حنا il y a 2 parties dans le compte rendu. عندنا l'accroche تهضر على لو تيتر لوتور لا سورس لي باراغراف لو تيب لو تيم الموضوع. راح تقول لهم هذو كل تجبدهم من النص، لازم تتعلم تجبدهم من النص. وكاين باغ اكزومبل شوف نعطي لكم مثال هنا. شوفوا هذه ريديجي بار لي زوتور سبيسياليزي، هذه لوتور تاعكم، هذه لا سورس، هذا لو تيتر هاهو. وهذو لي باراغراف كل فيد هو باراغراف. كل فيد راهو شوفوا كيما هذو دي فيد صح. شوفوا كاين 2 بوين الوغ هذا ماهوش باراغراف هذا نو. هذا حتى لهنا هذه اكل شوفوا هذا كامل باراغراف باسكو كاين 2 نقاط وهذو لي فيد ما نعتبروهمش. صافي عندنا باراغراف 1 2 3 وهذا 4. شوفوا نعطي لكم مثال. لو كان نبداو بفيد وتخلص الجمله هنايا اسكو هذا باراغراف ولا اون فراز؟ سي ان باراغراف. و اسكو لو شابو هذا اللي يجي من فوق اسكو سي ان باراغراف ولا نو ماهوش باراغراف باسكو il est écrit avec un autre caractère مكتوب بكاركتير واحد اخر. بون كيفاش راح تقدر تجيب؟ راح
راح دير كونط روندو تاعك. بون الاولى هذيك سهله، لازم برك تكتبها صحيحه، يفو يكري كوريكتومون. دوك نوريكم الطريقه. الريزومي سا ديبون. شوفوا تقدروا تعتمدوا شويه على لي كيستيون، بصح ماشي على الاجوبه تاعكم، يعني نهضر على لي كيستيون. تقدر تغلط في السؤال تاعك وتحط له الجواب تاعك تحطوه غلط. هز الافكار من كل نص على حسب لو بلان تاع التكست تاعنا. حنا مدينا لي بلان هذو كيما قلت لكم، لو بلان اكسبليكاتيف تبعوا لي نوميراسيون، يعني لي بروسيدي اكسبليكاتيف كيما لا ديفينيسيون، كيما اي حاجه شتها عنصر يعني مهم ديروا. عندنا اوسي الاخر، عندنا البلان ديمونستراتيف كيما قلنا لوبسيرفاسيون هذيك، وعندنا هنا خدمنا هذو كامل خدمناهما. دونك ما كان لا هنا دوك نوريكم بلي موديل كيفاش ديروا. دونك تبعوا لي بلان ولا لا ستركتور لوجيك كرونولوجيك انيميراتيف. كي تكون كرونولوجيك كاين لي دات يعني التواريخ، تبعوا التواريخ، كل تاريخ عطيو له الحدث تاعو. لوجيك راح نشوفوا على لي زارتيكولاتور كيما مي اون ايفي دابور اونسويت هذاك، وتشوفوا الافكار بصح هادو تشوفوا لي زارتيكولاتور المهمين كي ارتيكول لي زيد اسونسيال. عندنا انيميراتيف يعني كي تكون كاين باغ اكزومبل في تكست كامل نقول لك زعما لورديناتور كونتيان 3 زيليمون، ليليمون الاول، ليليمون الثاني، ليليمون الثالث. هادو تهزوا هادو يعني التعداد هذا، ليليمون الاول ها واش فيه، ليليمون الثاني ها واش فيه، ليليمون الثالث ها واش فيه، وتريزيميوه. عندنا هنايا وتنحيو الحوايج اللي مش مهمين. تقدروا تزيدوا لا كونكلوزيون اللي فاكولتاتيف يعني اختياريه، وتحطوا فيها لا فيزي ولا لو بوت دو تكست. راح نشوفوا العنوان. بون لاكروش هو المقدمه. قبلنا حين نهضروا على العنوان، تخيروا يعني وحده من هذو اكل كيما راهم. شوفوا اذا كان عندكم عنوان، سي فوز افي ان تيتر ديروا لانتيتولي وتحطوا لو تيتر تاعو، ولا تقولوا لو تكست اون كور ديكزاميناسيون سانتيتول وتحطوا لو تيتر. ولازم تحطوا هذو، لازم هذو ماهمش سي با بور غارنير ولا سي با بور باغ اكزومبل غاني باغ اكزومبل لو تكست تاعكم ولا بور لورنمون ولا لا، هذا باش تيزوليو، يعني باش ما يكونش عندكم، كان يكون عندكم دو ولا لو ولا ما تبدلوش تخلوا لو تيتر كيما راه. دونك لو تكست اون كور ديكزاميناسيون، هذا اذا كان ما عندناش تيتر واش نقولوا؟ لو تكست اون كور ديكزاميناسيون اي سون تيتر، هذه ما ديريش هذو. عندنا ولا تقولوا لو تكست بريزون برون كوم تيتر، لازم برون وكوم وتيتر، ماشي برون وتنحو كوم وديروا تيتر بعد تقولوا مادام دارتنا وما ديناش. دونك تحطوا لو تيتر. لو تكست بريزون نا با دو تيتر ولا نا با ان تيتر، وهذا اذا في حاله ما عندوش لوتور. دوك نهضروا على الكاتب. كما قلت لكم مؤلف لازم توجور يجي هنا في البدايه، يجي في البدايه تاع لا سورس، فيه لو نون اي لو برينون، يعني الاسم واللقب يبدا بماجيسكول. دونك ريديجي بار وتحطوا لوتور، ايكري بار، رابورتي بار. تخيروا وحده برك، تخيروش كامل كيما هنايا، تخيروا حاجه واحده هذه، ولا اذا كان عندكم تيتر تخيروا هذه، اذا كان ما عندكمش تيتر تخيروا هذه، ماشي تروحوا تكتبوهم كامل. رابورتي بار وتحطوا هنايا صافي. هنا كتب لا سورس المصدر، تيغي دو كيما هنايا، تيغي دو وتحطوا هذه هذا مكان ريلوفي دو، اكستري دو. خيروا واحده من هذو ثلاثه. عندنا ليديسيون دار النشر، هذه يعني ما ننصحكمش ديروها بزاف، ما كان له ديروا بك السنه. ايديتي اون اذا كانت السنه، ايديتي لو اذا كان الشهر، باسكو ماش نقولوش اون نوفمبر اون بروميير، تقدروا يعني مي نقولوا زعما لو خير. دونك لي باراغراف، لو تكست كونتيان وتحطوا لي باراغراف، ما تنساوش الاس، ولا إليا تحطوا لو نومبر دو باراغراف، ما تنساوش الاس. il comporte وهنا الاس ثاني ما تنساوهش. نكملوا دركا هذه. هنا لازم نهضروا على لو تام، لو تام اي لو تيب. هنا ما تدوخوا ريسانكم ما والو، كانت كاينه اكسبيريونس ولا تكست اكسبليكاتيف ولا تكست ارغيومونتاتيف، تقدروا تعوضوهم هذو في ثلاثه وتكتبوا il s'agit d'un document scientifique qui parle de وتحطوا لو تام. il parle de quoi؟ يهضر على
وتحطوا باغ اكزومبل على لا سيلول. اذا كنتوا يعني متاكدين باللي هذه اكسبيريونس تحطوا il s'agit d'une expérience. بصح تقدر تخلط لكم باغ اكزومبل كونتكست ارغيومونطاتيف ويجيبكم ارغيومون اون اكسبيريونس وتغلطوا وتقولوا باللي هذه سي اون اكسبيريونس وهي غلطه. الو اذا شفت روحك راح تغلط خير هذه. من بعد l'auteur s'intéresse dans ce document scientifique à un thème qui est هذه خيرو هذه ولا هذه. نروحوا لو ريزومي. هنا شوفوا اذا كانت une expérience راح نديروا هذه. Le savant observe que le scientifique distingue au début que l'expérimentateur voit par hasard que هذو يعني le savant, le scientifique, l'expérimentateur, puisque nous dirons une expérience. Puis il suppose que si, il suggère que si, il propose que pour vérifier, il utilise, il soumet à une expérience, il met, il donne. صافي هنا شوفوا il suggère يقترح هنا في l'hypothèse. هنا شوفوا في l'observation راهو شاف حاجه. l'expérimentateur هو اللي يدير التجربه، لو سيانتيفيك هو العالم، لو سافون كيف ومن بعد il fait une expérience pour vérifier ses hypothèses. il بعد هنا à la fin il conclut à la fin que il arrive à la fin que à établir une loi ولا bon نقدروا ثاني نزيدوا حوايج اخرين نقولوا par exemple il explique que pardon. Alors on continue كما قلت لكم هنايا نقدروا نزيدوا هنا في تكست اكسبليكاتيف ولا هذا ولا واحد اخرى. il explique que il définit هذيك par exemple la cellule comme étant هكذا وتحطوا بعد il note que il précise كي يكون يعطينا une date ولا رقم ولا il focalise l'attention sur il insiste sur bon هنايا la suite تاع الكتابه هذه تاع الكونت روندو تاعي ما لقيتهاش سي بور سا لي راني دونك هنا شوفوا لا فيزي تاعنا الهدف تاعنا هذه لا كونكلوزيون تحبوا ديروها تحبوا ما ديروهاش. اذا كنتوا متاكدين بلي راح تكتبوها صحيحه ديروها، اذا كنتوا ماكمش متاكدين ما كان لا. Donc l'auteur veut à travers son texte nous expliquer par exemple la cellule, nous expliquer كيما هذيك اللي درنا عليها expérience تاع لا lutte biologique, expliquer la lutte biologique normal. Donc هنا ما نديروش démontrer و argumenter و convaincre وهذيك غير ما كان لا باسكو ماشي هو هذا هو الهدف تاعنا. الهدف تاعنا حاجه واحده اخرى كل معليش لو ميم تكست بصح الهدف حنا واش رانا حابين. Donc l'auteur veut à travers son texte nous expliquer la lutte chimique. هذا يعني باغ اكزومبل اي عفسه تقدروا ديروا غير في البروجي هذا. دونك شوفوا دوك نعطي لكم بعض تاع لي كونط روندو اللي خدمناهم. بون attendez. Alors on va commencer par un modèle compte rendu qui suit un plan explicatif. عندنا par exemple la cellule animale la page 19 درنا هذو لي بالفير تحتاجوهم ce sont des structures standards. Donc le texte présent prend comme titre la cellule animale écrit par Cipatin G.C. Poisson, extrait de Éléments de biologie paru en 1971. عندنا dans ce texte dans ce document scientifique هنا شوفوا كي كنا نعطي لكم عفسه برك يكونوا لي زوتور بزاف على بالي ديروا ايل وما تعرفوش ديروا لا كونجيغيزون كلش ديروا اون خير. on parle d'un thème intéressant qui est la cellule. لازم ديروا دو بوين وتحطوا هذو باش تسيباريو. on commence au début par définir la cellule comme étant la plus petite partie de la matière vivante qui sert à conserver les propriétés fondamentales de l'être vivant qui les possède. Il passe ensuite à énumérer les deux les deux points de la théorie cellulaire. Il dénomme la science qui étudie la cellule, des deux points, la cytologie. Enfin, il illustre en parlant du microscope électronique et de son rôle dans l'étude de la cellule. مع الاخر كما قلت لكم هذه سي فاكولتاتيف تقدروا تحطوا تقدروا ما تحطوش. L'auteur veut à travers son texte nous expliquer la cellule animale. دوكا نعطي لكم البلان ديمونستراتيف.
Voici un texte démonstratif qui prend comme titre une protection naturelle des plantes cultivées, la lutte biologique, composée de 4 paragraphes. Il parle de la lutte biologique. Il commence en premier par nous présenter les importants dégâts faits par les insectes ravageurs, puis il passe à nous parler de la lutte chimique qui manifeste des inconvénients. L'expérimentateur suggère une autre lutte qui consiste à utiliser des ennemis naturels, c'est-à-dire des insectes prédateurs qui mangent directement ces ravageurs. Dans une autre étape, il explique dans une expérience comment la femelle coccinelle détruit les pucerons. Enfin, il tire de sa conclusion que cette stratégie s'appelle la lutte biologique. L'auteur veut, à travers sa démonstration, nous présenter la lutte biologique. شوفوا هنا نقدر نعطيكم un autre modèle, c'est le même, يعني sur le texte de la page 24. Le texte en cours d'examination s'intitule une protection naturelle tirée de manuel de biologie, contient 4 paragraphes. Il s'agit d'un document scientifique qui s'intéresse au thème suivant, la lutte biologique. Le savant commence en premier par remarquer que la lutte chimique contient beaucoup d'inconvénients, puis il propose une autre lutte qui serait plus efficace et qui n'aurait pas des points négatifs. Pour ce faire, il utilise des ennemis naturels pour attaquer directement ces ravageurs. Il a soumis la coccinelle et les pucerons à une expérience pour vérifier ses hypothèses. Enfin, il arrive à une conclusion générale que le fait d'utiliser des êtres vivants contre les ravageurs de culture s'appelle la lutte biologique. L'expérimentateur veut à travers son texte nous expliquer c'est quoi la lutte biologique. هذا قلنا موديل واحد اخر. ها وراه ديروا لا كابتور je sais pas comment. ها donc عندنا deux modèles. دونك كاين شفنا قلنا تكست اكسبليكاتيف وشفنا تكست ديمونستراتيف، ونشوفوا هذا بور لي لونغ بركا باش نتفاهموها. دونك هذا سي ان تكست ارغيومونتاتيف. كيفاش هذا نشرح لكم هذا النص ارغيومونتاتيف بصح واش راه يشرحنا فيه حاجه علميه. الوغ هذا تكست سيونتيفيك، ما راناش نهضروا عليه بمنظور انه تكست ارغيومونتاتيف. الهدف تاعنا هو نهضروا عليه كي شغل راهو تكست اكسبليكاتيف. شوفوا هذا واش بداها لو كونستا تاعو، النتيجه تاعو. هاي النتيجه نتاعو باسكو هذا النتيجه نتاعو يعني بدينا بالنتيجه. هذا يعني ديدكتيف، هذا ديدكتيف. celui de protéger le bon عندنا les champignons protège le cerveau du déclin cognitif. يعني باللي لي شامبينيون هذو كم تعرفوهم لي شامبينيون نسيت واش يقولوا، الفطريات هذوك واش يقولوا لهم، يحميو لو سيرفو تاعنا، المخ تاعنا من النسيان والاخر. ومن بعد هنا شوفوا جاب لنا كوم ارغيومون، جاب لنا اكسبيريونس. صافي هذا ماشي تكست، ماشي il ne s'agit pas d'une expérience، هذا تكست ارغيومونتاتيف وجاب لنا كوم illustration كوم ارغيومون، جاب لنا هذه الاكسبيريونس. داروا الاكسبيريونس على الناس، عطاو لهم كلاو لي شامبينيون، الاخرين ما عطاولهمش. لقاو بلي اللي عطاو لهم لي شامبينيون لقاو بلي ما عندهمش دي بروبليم كونيتيف، يعني يشفاو مليح، المخ تاعهم يمشي مليح حيتو. ومن بعد شوفوا من بعد هنا كشغل ولا ضد مي شغل هنا دار ان ديتورنمون ولا ضد الفكره الاولى، انه يعني يقدر هذا كي تكثر منه ايتو يولي يدير حاجه مش مليحه. صافي هذا تكست ارغيومونتاتيف بصح طونك يشرح حاجه سيانتيفيك، الوغ هذا سي ان تكست سيانتيفيك. شوفوا واش درت له، يعني كوم باش تشوفوا برك كيفاش نخدموه بركا. هذا يعني شوفوا النيفو كيما انا باغ اكزومبل نقري نقدر ندير هذا ونعطي لكم اللي تقدروا ديروه نتوما. لو تكست بريزون برون كوم تيتر manger des champignons protégerait le cerveau du vieillissement. Extrait du site internet maxiscience.com, comporte 4 paragraphes précédés d'un chapeau qui résume le contenu du texte. Il s'agit essentiellement d'un document scientifique. Il s'agit essentiellement d'un document scientifique. Ne dites pas qu'il est argumentatif. يعني ما تقولوش باللي argumentatif.
il s'agit d'un document scientifique parce qu'il me donne معلومات في la science qui s'intéresse à un thème biologique qui est la consommation des champignons. L'auteur commence en premier par annoncer son constat النتيجة تاعو واش استنتج que les champignons ne sont pas seulement bénéfiques au quotidien, mais ils peuvent également protéger le cerveau du déclin cognitif. Il s'appuie sur l'expérience des chercheurs de Singapour pour donner plus de crédibilité à son message باش يعطينا مصداقية أكثر للشيء اللي راه يهدر فيه. Donc هنا bon. Et pour authentifier يعني باش يزيد مصداقية أكثر authentifier la véracité de développement et pour aussi يعني باش يمد la crédibilité et pour authentifier يعني باش يمدنا يعني نوثقوا في الكلام نتاعو كي جابنا expérience تاع واحد معروف et tout. Ces savants ont soumis des personnes à un test qui prouve à la fin que ce champignon a un super pouvoir de chuter 50% le risque de troubles cognitifs grâce à un composant qui s'appelle l'ergothionéine. Donc, alors que ce dernier peut aussi manifester des dangers. L'auteur veut à travers ce texte nous expliquer comment les champignons peuvent protéger notre mémoire en rapportant des preuves scientifiques. صافي هنا إلى prouvé. Donc نعطيكم شغل واحد تلميذ كيفاش يقدر يديرو. Le texte analysé s'intitule Manger des champignons حتى الفيريسمون relevé de maxscience.com. C'est un document scientifique qui parle de شوفوا باش ما ديروش ديروا 2 وحطوا 2 بوين اكتبوا لي شامبينيون باش vous serez pas obligé باش تبدلوا هذا بصح لو كان تبدلوه وديروه غلط هنا يروح لكم بزاف المصداقيه تاع الخدمه تاعكم. L'auteur conclut que manger des champignons protège notre mémoire du déclin cognitif. Sa preuve était une expérience sur des personnes qui ont mangé des champignons. Ils ont vu chuter de 50% le risque de souffrir de troubles de mémoire grâce à un composé qui s'appelle ergothionéine, que d'autres hypothèses supposent qu'il soit nocif, qu'il soit ENT, qu'il soit nocif. L'auteur dans son texte nous a expliqué les vertus de la consommation des champignons pour les gens, là pour les vieux. Donc هذا هو le compte rendu تاعنا. ان شاء الله كنتو فهمتونا مليح. خليكم نقول لكم